السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، ولاگ دے سلسلے اچ میں ویندا پیاں ملتان، تقریباً 2:30 وڄے سیت پوروں نکھتا ویندا۔ تے ہیں ٹائم میں آیا کھڑاں پرمٹ تے، میں کہ دوستاں کوں ݙس گھناں۔ تے سویرے ڈیوٹی وی ݙیوݨی ہے کلینک تے، تے میں آکھے وختی نکل ونڄاں تے اتھوں دا ولاگ بݨا تے ولا اپݨی ہٹی تے آ ونڄاں، روزی روٹی کراں۔ اللہ حافظ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، رات میں نکھتاں سیت پوروں 2:30 وڄے ولاگ دے سلسلے اچ ملتان بذریعہ موٹر سائیکل۔ میں ہیں ٹائم شیر شاہ بائی پاس تے آ ڳیاں، نانگ شاہ دے قریب۔ ولاگ دے سلسلے اچ اڄ میں ملتان آیاں۔ میرے نال ٹچ رہسو، تہاکوں میں ارد گرد پورے ملتان دا تہاکوں وزٹ کرویساں تے چس چیسو تساں انشاءاللہ۔ خوش آمدید۔ جی دوستو، میں ڈبل پھاٹک آ ڳیا، ڈبل پھاٹک۔ ڈبل پھاٹک۔ ڈبل پھاٹک والا فلائی اوور چڑھدے پیوں۔ جی دوستو، اساں بوہڑ گیٹ آ ڳیوں، اندرون سٹی بوہڑ گیٹ، بوہڑ گیٹ۔ ݙیہدے پیو سو تساں بوہڑ گیٹ۔ ہاں ہاں ہاں۔ چس چاؤ دوستو، اڄ چس چس۔ جی دوستو، میں ہیں ٹائم آ ڳیا گھنٹہ گھر۔ اے گھنٹہ گھر۔ ݙیہدے پیو سو دوستو، اے گھنٹہ گھر اساں آ ڳیوں تے ہݨ چڑھدے پیوں اساں شاہ شمس، شاہ رکن عالم دی دربار تے۔ اے شاہ رکن عالم دی دربار تے آ ڳئے دوستو۔ دوستو، کبوتر، کبوتر۔ شاہ رکن عالم دی دربار دے دوستو، کبوتر ݙیہدے پیو سو تساں۔ جی دوستو، اساں ہیں ٹائم آ ڳیوں شاہ رکن عالم دی دربار دے اتے۔ تساں ݙیہدے پیو سو ملتان the area, اندرون سٹی۔ دوستو، میں آکھیا اڄ دوستیں بھراویں کوں، سڄݨیں کوں، علاقے آلیں کوں، وسیب آلیں کوں، میں آکھیا اڄ ملتان دی سیر کروں تے اڄ ملتان دا ولاگ بݨاؤں۔ میں تقریباً کوئی رات 2:30 وڄے اتھوں نکل آیا ہم سیت پوروں۔ میں آکھیا ول سویرے ڈیوٹی وی ݙیوݨی ہے تے لہذا رات دے 2:30 وڄے میں بذریعہ موٹر سائیکل دے اتے آ ڳیا ہم اتھاں گھر۔ ہیں ٹائم میں شاہ رکن عالم دی دربار تے کھڑاں، تساں ݙیہدے پیو سو۔ میرے نال ٹچ رہوے، ارد گرد دا ماحول وی تہاکوں ݙکھیندوں۔ انشاءاللہ چس آوسے۔ جڑے رہسو میرے نال۔ دوستو، شاہ رکن عالم دی دربار ݙیکھو تساں۔ دوستو، آہدن کیئیں ویڈیو ݙیکھوں؟ کیا ݙکھیندے پیو جو بھئی اساں تہاݙی ویڈیو ݙیکھوں؟ دوستو، تہاݙے سامݨے ہے جیڑھا کجھ ہے۔ تے کیا تاں سارا پاکستان ہوݨے تاں کائنی کہ بھئی اساں یورپین ممالک اچ ودوں تے اݙوں دے ماحول ݙکھاؤں۔ جیڑھی چیز ساݙے وس اچ ہے، اساں او تہاکوں ݙکھیندے پیوں۔ تے مہربانی کیتی کرو، سپورٹ کیتی کرو نویں بندے سے۔ کوشش تاں پوری کریندوں جو بھئی پوری تفریح ݙیوں تہاکوں، پورا ماحول ݙیوں۔ جیڑھا کجھ تھی سڳدے ساݙے کنوں۔ اے شاہ رکن عالم دا دربار ݙیہدے پیو سو دوستو۔ اے بیرونی منظر ہے، اندروں اگر فوکس کرݨ ݙیندن تاں تہاکوں اندرونی مناظر وی ݙکھیندوں۔ تھی ڳیو ہے گھنٹہ گھر۔ ݙیہدے پیو سو تساں، اے نواں میوزیم بݨیا اتھاں، خیر چھوٹا جیہا ریلوے دا ہک چھکڑا وی چا ہے۔ گھنٹے گھر کھڑوں اساں، گھنٹے گھر۔ بس اے تہاکوں ماحول ݙکھا تے ول تقریباً ول نکلدوں اتھوں خیر۔ تقریباً ولا ادھے گھنٹے دے بعد دوستو میں اتھوں نکلدا پیاں۔ ول ڈیوٹی تے اپݨا خان گڑھ ڈوماں انشاءاللہ۔ اے گھنٹہ گھر دا چوک ہے وے دوستو۔ جیڑھا فل ہے دوستو، ہݨ نکلدوں ول کوئی ناشتہ ماشتہ کریندوں اتھوں دا۔ ناشتہ کر تے ول گھنٹہ گھر دا چوک ہے بس دوستو۔ دوستو، اے گھنٹہ گھر دا چوک تھی ڳیا۔ نکلدے پیوں اساں حسین آگاہی آلے پاسے۔ اے الیکٹرانکس مارکیٹ ہے وے حسین آگاہی آلی، ݙیہدے پیو سو تساں حسین آگاہی آلی الیکٹرانکس مارکیٹ۔ اتھاں ٹوٹل پکھے، استریاں، فریجاں، ٹوٹل الیکٹرانکس دا سامان ملدے وے اتھاں کے۔ ݙیہدے پیو سو اورینٹ تے ہائر تے ٹوٹل ڈولینز، ٹوٹل اتھاں الیکٹرانکس دا سامان ملدے وے۔ اے ݙکھیندوں تہاکوں ولا کو ناشتہ کریندوں، ناشتہ کر تے ولا تہاکوں ریلوے اسٹیشن ݙکھیندوں۔ ول انشاءاللہ واپسی۔ دوستو، اے دوستو، اساں آ ڳیوں حسین آگاہی چوک دے وچ۔ اے اساں اندر انٹر تھیندے پیوں۔ اے اساں بازار دے وچ ودوں، حسین آگاہی مارکیٹ دے وچ۔ اے تھی ڳئی کپڑا مارکیٹ، کپڑا بازار۔ حالی بند ہے، سویرے سویرے the time ہے۔ دوستو، اساں آ ڳیوں اتھاں اگر حلوہ پوڑی والی دکان تے، اساں آکھیا ناشتہ کر گھنوں۔ حلوہ پوڑی دا ناشتہ کریندے پیوں اساں۔ ݙیواں وچ ݙیواں۔ حلوہ پوڑی دا دوستو ناشتہ کریندے پیوں سویرے سویرے۔ جیں جیں کھاوݨا ہووے بھرا ونڄے، شرم نہیں کرݨا۔ دوستو، اے تساں ݙیہدے پیو خونی برج، خونی برج دا علاقہ۔ پاک گیٹ۔ خونی برج۔ پاک گیٹ۔ پاک گیٹ۔ پاک گیٹ، پاک گیٹ، خونی برج۔ اے خونی برج پاک گیٹ the علاقہ ہے۔ دوستو، دولت گیٹ آ ڳیوں اساں، دولت گیٹ۔ اے دوستو، دولت گیٹ۔ دولت گیٹ والے پاسے ودوں دوستو۔ دوستو، اساں آ ڳئے ہیں پرندہ مارکیٹ، برڈز مارکیٹ، پرندہ مارکیٹ۔ دوستو، اے وی وکدے وے، جیڑھا تلے ودے وے۔ ساکوں پتہ ہوندا تاں ولا ݙو چار پکڑی آؤں ہا۔ سویرے the time ہے دوستو۔ آہا ہا ہا۔ اے دلبر کھڑے نے دوستو۔ اے خرگوش تھی ڳئے۔ اے تھئیں دوستو۔ بلی تھی ڳئی، بلی، بلی۔ آہا۔ دوستو، اساں آ ڳیوں ریلوے اسٹیشن، اے ݙیہدے پیو سے ریل گاݙی کھڑی ہے۔ Railway station. Rail گاݙی کھڑی ہے دوستو، مسافر لہندے پن، چڑھدے پن۔ کراچی دی ہے، کراچی دی ہے ریل گاݙی دوستو۔ چھکڑا چھکڑا آندا پئے وے دوستو، ریورس۔ کوئی بوکیاں شوکیاں چھکݨ ویندا پیا ہوسے۔ دوستو، اے چھکڑا آ ڳئے وے تے ریل گاݙی کوں گھنݨ آ ڳئے وے۔ ݙیکھو، اٹیچ کریندے پن ریل گاݙی کوں۔ چھک تے ویسے وے۔ اے دوستو، اٹیچ تھی ڳئی ہے، اے ویندی پئی ہے ہݨ۔ دوستو، اے کراچی چوں آئی کھڑی ہے وے ریل گاݙی، کراچی چوں مسافر ٻیٹھن لاہور ویسے والے۔ جوان ٻیٹھن، مچھیاں کوں وٹ ݙتی تے۔ ہیں؟ اے دوستو، ریل گاݙی جتھاں تے کھڑدی ہے، اسٹیشن ہے وے، اسٹیشن، ریل گاݙی دا اسٹیشن، ملتان اسٹیشن۔ Multan station railway. اے دوستو، ہک ریل گاݙی نکتی ویندی ہے، ݙیہدے پیو سو۔ ملتان دا حافظ دا سوہݨا حلوہ سوہݨا۔ دوستو، اے ݙکھایم تہاکوں میں ریلوے اسٹیشن تے ہݨ ول واپس آندے پیوں۔ میݙا ولاگ اڄ دا مکمل تھی ڳئے۔ تے اڳی تے ونڄ تے میں بلے دے ڈیرے تے کوئی ناشتہ ہلکا پھلکا کریسوں۔ ول پچھی تے ٹائم سارا تھی ڳئے۔ ول انشاءاللہ خان گڑھ کلینک تے۔ دوستو، ریل گاݙی ویندی پئی ہے، پنڈی ویندی پئی ہے وے۔ دوستو، اساں آخری پوائنٹ ساݙا نظر بلوچ، نظر بلوچ دے ہیں تے آ ڳیوں۔ استاد، ݙو بوتلاں تے ݙیویں۔ جی دوستو، اے پیندے پیوں تے ول نکلدے پیوں، تھک پیوں، نیندر آئی ودی ہے۔ نظر بلوچ دی بوتل پیندے پیوں تے واپسی۔